السلام علیکم۔ وعلیکم السلام۔ شاکر، چون ئے تو؟ من وشاں، تو چون ئے؟ من ہم شکراں۔ بیا ادا نندیں۔ وہدا اتکگ بیتگ لوگا، بلے من وتی پت ءِ ہمراہی ءَ دکان ءَ شتگ بیتگاں۔ من مرچی سک گلاں۔ پرچا؟ پرچا کہ انشپی شاما رند من و منی گوار و مات دلمانگیں کہ پت ءِ کرا برویں۔ پت ءِ کرا؟ تئی پت زاناں کجا ایں؟ تو و زانے کہ ابا 2 سال بی ہدا ءِ گورا شتا۔ ہدا ءِ گورا؟ ہئو، مات گوشیت کہ دنیا ءَ مارا کس نیست۔ راست گوشیت، چہ ہما روچا کہ پت شتا، کس مئے لوگا نئے، کس مارا جست نہ کن۔ بس برے برے یک پیریں مردکے کئیت و مئے واستا ورگ کاری۔ علی، مات گوشیت، اودا کہ روئے، اودا وش وشیں ورگ است و مئے دل ہرچی لوٹیت وارت کنیں۔ گڑا شما اودا ورگ ءِ واستا روئے؟ اناں اڑے، اودا پت مئے گورا بی۔ وشیں گپ زانئے چی ایں؟ چی ایں؟ وشیں گپ اش ایں کہ اودا وانگ جاہ ہم روگ نہ لوٹی، بس سرجمیں روچ لیب و گوازی انت۔ گڑا سک وش ایں۔ اودا منی گوار ہم مجبور نہ انت کہ گوں وتی درتگیں دتکا گوں لیب بکنت۔ اودا وڈ وڈیں لیبوک است۔ اودا مئے لوگ ءِ وڑا نہ انت کہ گرماگا سک گرم بیت و زمستانا سک سرد بیت۔ چتو چاکر؟ مات گوشیت، اودا موسم مدام وش و مدام یکیں وڑا انت، انچو کہ منی پت ءِ ہر موسم یک اتنت۔ شپا اودا آسودگی ءَ وپت کنیں۔ ہو ہاں۔ زانئے علی، من سک گلاں، چیا کہ اودا کہ روئے، گڑا مات مئے ہمراہی ءَ ہر روچ ورگ وارت۔ ادا زاناں شما گوں ما ورگ نہ وارت؟ ادا و مارا گیشتر ورگ نیست، بس ہپتگے دو سئے رندا ورگ زوریں۔ و برے وہدا کہ ہمساہگ مئے واستا ورگ کاراں، مات گوشیت، شما بور ات، من سیراں۔ بلے من زاناں، مات مارا رد دنت و برے برے ہمساہگانی کرا نان پچ گپت و گوشیت کہ پساں دیان ئے، بلے مارا و پس نیست۔ ہمے سرتگیں ناناں ما وت وریں، مات وت نہ وارت۔ آ ہمے لوٹیت کہ ما بوریں و سیر ببیں، پمیشکا ہچ نہ وارت۔ تو پیسرا منی کرا نام نہ گپتہ چیا؟ مات گوشیت کہ کسی کرا گپ مکن ات۔ من پمیشکا گوں ماتا وعدہ کتگ کہ ہر جاہ روت، ما آئی ءِ گوما رویں گوں۔ علی، تئی مات گریویت؟ اناں۔ بلے منی مات ہر شپ چیرکانی گریویت۔ و وہدے کہ ما گندنے، من و منی گوار ہم گریویں گوں۔ مات سک بزگ انت۔ سہبا داں شپا مردمانی کرا کار کنت و پدا شدلاپ وپسیت۔ سک دم بارت۔ مدام بیمار انت، بلے ڈاکٹرا نہ روت۔ انشپی رئیں ہدا ءِ گورا، ہمودا ڈاکٹرا برانے۔ مات گوشیت، ہدا سک مہربان انت، مارا پہل کن۔ منا گوں ہدا ءَ گلگے است کہ پرچا اے مدت ءَ منی ہیال ئے نہ گپتگ۔ انی مات ورگ رادگا انت، بلے نزاناں چیا گریوگا انت ءُ گوں وتا گپا انت۔ بس ہمے گوشگا انت کہ ہدا مارا پہل بکن، ہدا مارا پہل بکن۔ مات گوشیت، اے ورگانی توکا چیزے مان کناں، کمو درد بیت، بلے چہ مدامیں زند ءَ آسودگ بئیں۔ سئیں رویں ہدا ءِ گورا۔ علی، مات منا توار ءَ انت، باندا چہ پت ءِ گورا بئیں۔ اودا مدام ورگ است۔ ہر وہدا تئی دل لوٹیت، بیا منی چارگا۔ علی، وشیں گڑا۔ وشیں چاکر۔